دبت گو معراج النبي عليه الصلاه مگر ريت کچھ ماہ رجب المرجب كازي آج شئس مانت according to me اچھ خوش قسم تو اگر ذہن من سوال مولي صدا بنا اس كازي خوش قسم چنا we are lucky اچھ ام مجو خوش قسم اچھ رجب کس ریتس من یس مائل سامل باغی میں پیوان یاد فرماون حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرمان بوسس امیر المومنین فاروق اعظم سنجس خدمت اسما ایتو شو فاروق اعظم کیا تھا مس ہاون یتھی پانی کام جی جی پڑ ہاون اشارن من مگر کیا کال سبد ایتاو بزرگا يلوغ دي يون دي يعني ين حقن پكين مگر امس کیا دلیل امس بچه اک نفر مسلط آمد کرن ام ترامز امس راز حٹس اور يوچ امس خکر دیو اصطب کیا دیوان ایگو فاروق اعظم امیر المومن ایگو حیران یہ چھو وچھن ام دو میں نے آج تک میری آنکھوں نے آج تک اس جیسا منظر کبھی یہ برا منظر کبھی دیکھا ہی نہیں ہے آخر وجہ تو ہوگی اس کا ریزن تو ہوگا اس کا کاز تو کچھ نہ کچھ ہوگا ایسے بوڑے بزرگ کو کسیٹ کے لے جا رہا ہے یہ بندہ یہ کیا ماجرہ ہے لیکن صحابوں کی مجلس سجی ہوئی ہے فاروق اعظم نے دریافت کیا ارے بندو ارے میرے جانی سارا مجھے بتا یہ ماجرہ معاملہ ہے کیا فرمایا اس کو بری کی پھٹکار ہوئی میرے نبی نے فرمایا یہ بری کیا گو یہ بری اکشن تیمیس نام کیا بلکی اکشن تیمیس انسان اس لقب دفیس یہ کچھ چھو دفیس یہاں چھو ایاؤز بڑی بڑی میں سبحان اللہ ایک لیڈی لولن محبت منی یا رسول اللہ آہ زمان وہ فرمونا یہاں ایاز ام دوب انیون میں نیج بلائیت ایاز یہ لفاروئی کی آزمانی بلائیت ان دبنا زمان مہنی زمان مہنی یا رات سے کیا دلیل ایاز گو اکسوئی تو بنا حنز امیر المومنین بھئی گو سایاز ونی وازی فرمونا یہ کیا دلیل فرمونا واقع پنون یہ کیا دلیل فرمونا ونچ راز کرو تھاش ونچو دبنا دراصل اوس اخ وقت میتیس بوئی یہ اوس میں پتر ابن سبغا چھے مسنا کیا چھو امس حیث دہنے چی کوئی دا دہنے چی ایسے مس میتیس بارن یہ میں اس میں پتر بوئی یوسم پتر یہ کیا دلیل یعنی یوسی لونگوس یوسن پتر کیا میں نے پیمجم پتر بوئی فرمونا دلیل کیا تم نے میتیس محمود سر میں نے گھر من بچون میں سوائی وانو سو بکنی زون یہ پتر بائیو کر میسید یعنی یہ میں اس میں ہر معاملہ میں ستاون تنگ کر یہ میں لوگ میں حقوق ہڑف کر یہ میں سمجھوز بک کمزور اسو کنی زون اور امیس کھمو زمین تیر پڑ آج چکا سن سینس معاشرس میں کیاز یہ لکھا کمزور چاہ سن اور پچھے میس یعنی یہ پتر ہی آسن یہ میں اس کے ریلیشن ریلیشنی مز آسن اور یہ چپت چاہی آسن کر یہ کنی زون آس یہ کر میری یہ اس میں خاندر دکارون یہ کر ہماری ہم اس کی زمین ہڑپ کر لیں گے تم چھنے میں لولن ونن تم چھ آسن اندری تمہن چھ اندری نار آسن ہمیں مہدیتوں کو دنیا پرستی ہون تم چھ دبن یہ کب ہیں آنکھیں بند کرے تو ہم اس کی یہ جائیداد کو ہڑپ کر لیں گے یہ تو پر فرمو تو پن حتاز بوسن میمن سوائے اس میں کان کلوز کی ہیں پتری چھ آسن کلوز پر میں تو وین بھی ہم بھی یم نہیں یمو لوگ میں تنگ کر یم چھ میں پریت کیا کھاوان یم چھ میں وین سو دیوانے دروز بچھو زدابان خدایا یو تیوز یہ میں پیتر بوزدان پیتر سی نیش یاپو مگر یہ پیتر بوزش میں دیوان یاپل فرماوانی آیاز فرمان فاروق اعظم رضی اللہ تعالیٰ فرماوان میں نفامان امیر المومنین یہ لی میں یہ من خواسن آیا ہے یہ من خواسن آیا ہے میں دبائی میں رب سند
رب سو خوف دتاي ما دپاي ما خو ربس دي چو جواب دن قبر من چو جواب دن محشر کس مادانس من چو زر زر حساب دن نم کيو بيشو سو رشتہ دار بيشو سو دای پتر بوئی دای مکریو مے یی سختی باگر تو دے چو بیون یتان مے کی سہولت گسی یتان مے تھوڑا پنیا سٹینڈ گسی بلیو بو بنا پت پنی گھر مگر تو تان روجو مے سی سلامت مے کریو اصل ریلیشن یت پوینٹ پتریس بوئس پیشون مگر یمو کیا دوب فرمانا فاروق اعظم یمو مون کتی تول نہ خوشم خدا اس نہ خوشم قبر نہ خوشم معاشرس مے تے بے مل تل کیا تے پر یت یمو زیاد مے ظلم زیاد دی کر مے پھٹ دل بو پرائڈوس مے دب کرن ظلم مے دب یو تایم ظلم تاگی توت کرن مگر کیا کالا بو پرائڈوس رجب المرجب بپرایڈوس یت رجب المرجبس مے دوب مے چھ بوزمت یت رجب المرجبس من چھ دعا ساسن قبولیا فرماون یتھی رجب المرجب گو داخل مے کور رب سنی بارگاہ من ترائی مے اتھ اورکن مے دوب میان ربا بہ چھس کمزور پتر بوئی چھس یمن مگر ظلم تہ زیادتی یمو کر ظلم تہ زیادتی مے سۭتۍ یمو کر مین حق ہڑپ حقوق کر کھڑپ یمو ستو وز یمو کر مے قہر یمو دت مے پراپرٹی ہت یمو حمل کرن ونی مے چھن کا ڈوکا کن مگر آز چھک مے میانہ خدای ژوئی بوزن وول مے دپے مس آیات چھ کیا دعا کرت فرماون میانہ رب دل پھٹس یہ اس نا مظلوم مظلوم سن دعا چھن گسن رد مظلوم سن دعا چھن رد گسن آئے خدا یا اچھ دوشوئی قسم چھنا چھنا مظلوم سن دعا چھن رد گسن ایم پھالایا دبنن میانہ خدایا مے یمن چون خوف دتائی مے یمن چون ڈر بوزنائم مگر یمو مونم نہ کیں وانی کر میانہ خدایا یم امس دعوی بچج یم کرک ساری حالات اور اکھ بچے منز بچراون امس بچس گوس یہ گوس لونگ بنن یہ گوس لونگ بنن یہ گوس کون روزن امس گوس اچھن گاشی گژھن یہ گوس نابینا روزن اور ام پت کرزی میانہ خدایا امس تیوت نفر مسلط یس امس پکون نبر نیون کھکڑ دون دون پکنا فرماون یتھی میون یتھی ونن میانس دعا اصلی قبولیت میانہ خدایا آج بڑ جماعت آمد میانہ خدایا کرکنا سن دعا تہ قبول فرماون یتھی یتھی ہوت ونن دپن وری چھ ونی مکلن وری چھ وری چھ مکلن وری بوٹی ایک کے بعد دوسرا دوسرے کے بعد ایک کے بعد دیگر ناؤ کے ناؤ ہلاک ہو گئے یہ گئی نوئی ہلاک وی چڑھو آگ امس کور خدائن کیا دعاس قبولیت آیاز فرماون امس گو اچھن گاش امس گو کٹھن ہوش اور نفرا آگ چھ امس وی مسلط یس امس کھکھڑ دیوان یوڑ دی ہوڑ دی اللہ اکبر کبیرہ امی موجوب اچھ دون خوش قسمت چیت آج چھ دعاس قبولیت بیچہ اس مبارک سنین بیچہ چاس اہل سنن والجماعت المبارک فخر کے ساتھ کہہ دو آج ہماری دو خوش قسمتیاں ہیں ایک تو معراج النبی علیہ الصلوۃ والسلام ہے دوسرا تو یہ رجب المرجب جس میں دعا کی قبولیت ہوتی ہے اللہ اکبر کبیرہ یتھی ہوت کے میں نبی تاجدارن فرمو رجب شہر اللہ یچھ میون کم سن پروردگار خدائے سن ریت چھ اس من ون یمس یت نسبت گس خدائے ست سکوت عظمت شان وول فرما رجب المرجب رجب شہر اللہ و شعبان شہری فرماون شعبان چھ میون ریت
شابان چھو میون نبی دپن رجب چھو ونیو پڑھی رب رجب چھو رب سن اور شابان چھو میون رات ام بد فرماون و رمضان و شهر امتی فرماون یوس رمضان المبارک ین وول چھو یہ چھو میون امتن ہدرے بے فرماون علماء کرام فرماون یہ چھ کاشتکاری ہوں ریت حظ کاشتکاری معنی آز تراو کشبڑ یم ساتے سنبھالن زمین دپن یہ چھ زمین سنبھالنک ریت تہ مین تو یتھے پٹ سمپل مثال سمجھا دپن شعبان آب تراونک ریت یتھ پٹ اس کاہ چھ کران چھنا تاش چھنا زمینس کران دپن رمضان چھ لوننک ریت بڑے بڑے سبحان اللہ فرماون رمضان چھو لون لکریت ونیو میانو جوانو میانو عزیزو بزرگو دوستو یتمن چھو پنن فرماون علماء کرام یتمن چھو زیاد نیکن اعتمام کرن نمازن اعتمام کرن روزن اعتمام کرن کیازی بچ آب تراون زمین اس یل چا دلی پاک آسی دل مانے دل چی پاک کرن دلی بنی چا فصل پگا کیاج رجب المرجب اسمن یل زمین سنبھالو زمیندار بھائی تہ چھ اس تہ زمینداری کرن یم سات تہ زمینداری کرن ونیو ام سات کمی آئی چھ سنبھالن زمیندار بو دایتن چھ فائی من پنگرن چھ فاشان دین کہین بیلن ویلن کیاج مے گوس سود گسو ات گوسم زیاد پت زیاد محنت پین کیاج بکر ونکس محنت آب ترانس پر پیم محنت کیاج امیوک مطلب گو پت چھمس لون تہ چوتے امے موجب ہونا علمداری ملک کشمیر دو واو با واو لون با یوتا یت ریتس من چھ وایق ون یوتا چھ وایق تو دش رمضان اس لون کیاز امے موجب میانو جوانو یہ دلچ کاشت کری کریو صاف طریقہ من یہ زمین سنبھالیو ام مس اتمن م دیو شیطان جائے کے اتمن م دیو نفس مارا جائے کے نفس لوام جائے کے اتمن م دیو خرافاتن اتمن م دیو یت بد کرداری بد گفتاری جائے کے بلکہ یہ دل بنائیو صاف یل تے کھیتی آسیو صاف یل تو زمین آئے صاف پگا چھو لون تی زیاد رو تائی میل برابر یوس یوتا محنت کری تہ سمجھا بھت پہ کان تہ ون مین زمیندار بھس اکس کرا بہ سوال ہے یم سات ون زمینداری ہند موقع وات ثنا سا کر جا زمینس کی وزی ہوت پت نا سا گزی توڑ ہرو تام ونیو سہ کیا انت این کیا دب ایم یل محنت کرو تیل مل کی یہ دنیا چھ کیا وما خلقت الجن والانس الا لیعبدون فرماون یہ مے بنو جن تے انسان کم خاطر عبادت خاطر تو یل اس عبادت خاطر چھ یل اس عبادت خاطر اس کتا پن اہتمام کرن مہنن جوانن کرا سوال مہنو جوانو مہنو عزیزو بزرگو دوستو یہ مبارک معراج محفل منانی یم جلسہ کرن مبارک یم محفل مناون مبارک مگر مگر سٹی چھن یہ کنن ہو سوکھ بناؤنا یا عزب اللہ بلکہ یہ چھو پوجت پت عملاون یم سات سے میانی جوان میانی بزرگ چھتا پیک وائی میں چھین مولوی سب پتا کیا چاہو نہیں یہ تھز بلال سب ہو دوپنے چشے نماز فرض نماز چھے پڑے وقت اس بین نماز چشے نہ پڑے وین بنیو وقت سے کی علم علم مانے چھنو مانے ایسا نم کتاب لچھا پڑ علم مانے گو یہ مس کچھ کنی کتھین زان ہے یم اس ونکس دا فنڈامنٹل بیسک پلرس آف اسلام یم چھ سارنی پائی نماز روز زکات ہا یہ چھ نہ سارنی پائی اور ات متعلق یل چھ پتہ چھ ون میانی جوان فجر وقت نیل اذان چھ گسن کنن ون تو چھ کان لیپ یس دو کلو لیپ تلن تھود اگر تھود تو تلن جان کھیتی چھ پا جان کھیتی چھ کیاز فرماون علماء کرام فرماون نفس چھ ترے بڑی ونی وا سبحان اللہ اک لڑی نفس چھ انسان استرے
یمو نی چھپان بچاون ضروری نفسی امارہ اگو بون اقتصار نفسی امارہ گو سنف یل میون جوان یا عزیز علایا زوبلا یست گنہان المرتکب گسی پد کری کری گناہ کری مگر یس نفسن ولمت چاس نفسی امارہ یہ نفسی امارہ چھنمس ملامت کرن کے چگوئی غلط سپوز کنس کر ون یتس بچن کر کے خرفگی یتس نا عام پر ام کر حرکت غیر حرکت از دپس یم کر ات ون ملامت کر یم کر کے چھ سود مگر یت چھن نفسی امارہ چھن یہ کرن بلکہ دپن جو چکر کی چھ زمانن تو نے اچھا کیا یہ جوان چھپا کن پکن یہ دپن میں دلس میں کیا کروں میرا گناہ تو ہے مجھے چاشنی مل رہی ہے شاید یہ چھ دپن یوی چھ پوز امس ما کا ون نہیں امس ما نفس دپن چکر غلط کی س کر تو بنا نا یہ چھ دون دون گسن یوتان امس وات چھ واتن وات چھ واتن نار جہنم اس کو کیوں یہ لگ جس گناہ کر گناہ ہس پت گناہ گناہ ہس پت گناہ گناہ ہس پت گناہ گناہ ہس پت گناہ یم یم اس نو خدائی پیو یاد کہر خدا پیو اس یاد توبہ کر نو وہ کہاں جا رہا مجھے جواب دے دو سچ سدوی کا سن جہنم چ وتی ونیو یہ جہنم ما چ لکڑ کتا جوانو گور کرو یہ چھ نفس امارا یوس امس ملامت کرن پت گو نفس لواما نفس لواما یم ونی یم لوا مار کا بزرگ آسان روٹ مت جوان آسان روٹ مت نفسی ہماران یوس روٹ مت آسان سچن سودی آسان خور کنی پاکا مگر یوس نفسی لوا مہان چو آسان روٹ مت یوس نفسی جواب دیو بڑی یوس نفسی لوا مہان چو آسان روٹ مت اگر یہ بند کر گنا یوس دیوانی نفس زیر غلط گو او جوانا غلط گو چپڑی بھانگ پڑ موزنن جس اذان فجرس وقت سوتھو تیشی غلط لیم تراوی پیٹھ ہور مخاس یا موبائل اس پیٹھ تیم فہاش ویڈیو بچن پپ جی ڈریم الیون زار نہ جانے کیا کیا ڈرگ چرس مانگے شراب یہ کیا صحیح کرن چھ جوان یہ نفس لواما چھ دپن چہ چوت مگر غلط کو چوت غلط کرو چون نفس لواما بیا گو یوس نفس مطمئن فرماون یم یمن دون پر کنٹرول کر بڑی ونیوا اخ نفس امار ہاس پر بے نفس لواما پر سوئی چوات نفس مطمئن کس درجس فرماون یل نفس مطمئن چگسن یل آت کمال ازواتن یہ جوان سل ازان گس مینس یل میانی ماج بین امت چن کورن امت چن ماجن یل ازان فجر وقتن گس یا میانی جوانن یا میانی من عزیزن بزرگن دوستن یم ساتھ من ازان گس یہ نفس مطمئن ما انا چی من دبن او میرے بندو اے بندے تجھے موزن بلا رہا ہے تجھے کامیابی کی اور بلاتے جا رہے ہیں تم کامیابی حاصل کر لو یہ چھ امس کامیابی کن گس امس یہ بہرحال مے کر آیت مبارکہ تلاوت اگر بہ ات موضوع اس کن گس تہ یپ روز پن موضوع یتھے پڑھ سورہ بنی اسرائیل یتھے سورہ اسراء چھون کیاز آج چھ آسان یمے دوہ آسس محفل آس تمے حوال چھ تھوڑا گزارشات پیون ضروری کرن کیاز امیک فیض حاصل کرن خاطر اللہ تعالیٰ فرماون سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد یہ سائر نہیں پائی سبحان الذی سبحان جس ورڈ چھ فرسٹ دس ورس بگنز وتھ دس سبحان ورڈ علماء کرام فرماون ضیاء القرآن پیر کرم شاہ زری صاحب تفصیل ضیاء القرآن میں فرماون یہ گو یسبحو سبحا یسبحو تسبیحا فرماون امیک معنی گو سون رب چھو پاک ہر کنے
نقص نش بڑی بڑی بات سبحان اللہ جب ہمارے رب کی بات آئے تو سبحان اللہ جھوم کے کہہ دے ونو بڑی سبحان اللہ آہا یہ رب سنس کہتا ہے فرماون یچو سب بہا یسب بھی ہو تسبیحن فرماون یچو امانز درومت یعنی فرماون آمیوک مطلب حسا گو اللہ تعالیٰ چھو پیت کنی عبت نقصنیش یلی من پاک کور یلی پاک ورڈ یوز کور سبحان امیوک چھو بیاک حکمت ام سبحانش ون بے حکمت ز اللہ تعالیٰ نے کیا زبان سبحان ہے یہ کیا نام بدل کیا دیم سچو وہو علا کلی ان اللہ علا کلی آلمائیٹی اللہ یہ چھو پرات کنی پر چیزز پر کہہ دیم ام کیا زبان سبحان ہے اچھ پر چھو غور کرن تھوڑا فرماون علماء کرام یہ آشک چھنا سنجن چکا سن گہرائی مز فرماون سبحانہ کور ام موجود کیازی توشو وشن آج بھی اور اس وقت بھی دو گروہ بن گئے کتنے دو گروہ بن گئے ایک تو صدیق بن گیا سبحان اللہ کہہ دو ایک مرد ایک تو صدیق بنا اور دوسرا تو ابو جہل بنا ایک تو صدیق بنا ایک تو ابو جہل بنا یہی ہے میرے فرما علماء کرام سبحان کو ام موجود اس سے پہچان کرانی ہے اس سے فرماون سبحان کیس کر یوز سبحان معنی کو یشو پھر کن عبنش پا یعنی ایم سے چی پہچان کرن ذات ذوالجلال حضرتی کون میرا ہے اور کون اس کا ہے کون میرا ہے اور کون اس کا ہے بلکہ آت سبحانس سبحان کس تفسیر اس مجھے کھولن چو صراط الجنان تفسیر صراط تیتی فرماور یہ چھو بخاری شریف اس مطلب روایت مگر امتون متپنیس تفسیر فرماون یسمیون جوان یسمیون عزیز تو بزرگ یسمین موج بین امت کور یس ایک حیت مرتب سباس سلی سلی ویت دیتا سبحان اللہ و بحمدی سبحان اللہ العظیم چھوا پڑھن دعائی سبو چھونا پڑھا فرماون یوس یہ حد مرتب پڑھ مگر ایمان ایکان یقین پاس زوگ شوق یعنی لولن محبتن پڑھ حد مرتب کچی ونو پڑھی حد مرتب یوس پڑھ میں دب احمد میان نبی چون اس گناہگار امتی پڑھو حد مرتب لیس پڑھو سبحان اللہ فرماون میان نبی آتگوئی سے انام اتگو میں این امت این نام میں تے بیمز میں این نبی کیا این نام فرماون اتگو ایچ این نام اگرچہ سمندر پشل برابر گنا آشنت کریمید ان سب گناہوں کو رب تجھے معاف کر دے گا تلاک کس کس ونن سبحان اللہ ونو بڑی سبحان اللہ اچھن مولوی صاحب ہنگ تو مانگئی بنام تو سبحان اللہ ایک اور حدیث سناؤں گا فرماون میں نبی تائیدارو فرمو یس ایک مرتب سبحان اللہ وین یس ایک مرتب سبحان اللہ وین میں تے پہمل میں نبی امیس کیا میلے فرماون امیس سبحان اللہ پڑھن والیس مگر لولن محبتن زوکن شوکن عدبن احترامن تحزیمن تقریمن ایمان تعدقال زانیلی سبحان اللہ ایک مرتب پڑھ میں تے پہمل میں نبی امیس کیا میلے فرماون امیس میلے آکھ سو انام فرماون اس کے لیے ایک سبحان اللہ کہنے پر جنت میں اس کے لیے ایک درخت بو دیا جائے گا تلاک کسی یہ چھو جنت اس میں کل رہن ونو پڑی یوسیو یسن سو دلیا تھوت جنت میں آپ اپنے لیے سبحان اللہ کی برکت سے وسیلے سے جنتی درخت بونا ہے
جنتی درخت کل چھن لکڑ گتھا علماء کرام فرمان دپن توبا چھ کل اخ جنتی کیا چھ بڑی ونما سبحان اللہ ایک لٹی کل حس جنتی فرماون یوس اتھ گڑ سوار اگر نیر زندگی بار اگر گڑس پٹھ نہ چھ ام کی سایس ہکن وئتھ سبحان اللہ کس ات کل کی سایس ہکن چکر مرت تو وچھو یلی وے جنتس من جنتی کل سانی خاطر ایرو او کتنا سایہ دے گا انشاء اللہ آئے ہائے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا لولن محبتن و صلی اللہ علیہ یا رسول وسلم عليك يا کر جو دو کرم بلائی لگیو کس تماز ستم بلائی لگیو اللہ صلی اللہ علیہ یا رسول دب عشق کین پیال نہیں میں جام پری بیر چکنا عزی تم بلائی لگے یو اللہ صلی اللہ علیہ یا رسول وسلم علیہ یا دب لال کوئی تبدیل اس میں وارسن یا نبی تواد تم بلائی لگی اللہ کہ یا رسول اللہ تو زانی محترم میں نے عزیزو میں نے بزرگو فرما بنی اس ایک مرتب سبحان اللہ بنی تاندی خاطر یہ بڑی بنیو تاندی خاطر یہ جنت مز آخ کل رون بنی وائی اس ایک لڑ محبت انسان یس لولن محبت من سبحان اللہ تو سبحان اللہ کی برکت سے اس کو جنت میں جنتی درکت بو دیا جائے گا تو اسی لیے بھائی میں نیو یہ سبحان اللہ کو تا عظمت وال یہ چھ پائس وہ یہ چھ واریا عظمت وال واریا شان وال عظمت وال رفعت وال ہنگ تو منگئی کون پروردگارن یہ سٹارٹ آیت سبحان سیدی اللہ جانتا ہے کہ کل کوئی ابو جہل اٹھے گا چودوی صدی کا بھی آج بھی ایسے لوگ ہیں جو اس کے اوپر کیا انگلیاں اٹھاتے ہیں بلکہ علماء کرام فرماتے ہیں جو اس آیت کے منکر ہیں اس معراج کے منکر ہیں وہ کافر قرار دیے جاتے ہیں تو دیکھیں مولوی صاحب کیا ہے یہ قرآن سے ثابت یہ چھن کانشنز گیریج کتاب نہ چھو مولوی صاحب از گیریج بلکہ یہ اللہ کا کلام ہے جو اس کا منکر ہے اس کو کافر بننا ہی پڑے گا امی موجوب ان پروردگار فرمو سبحان الذی اسرا سبحان اللہ اسرا دپن یم خدا یعنی پاک گوڑنات گوز ٹاوٹ دو گوڑ چی سوری پیش یا تسمان چا لارا ہے یہ لیس قرآنی پاک گوڑنک پڑھے سٹارٹ کرو تو وشو
دوسرے ایڈیشن میں اس غلطی کو دور کر دیں گے چھا لکھن مگر واحد کتاب This is the holy and exalted book which was revealed in our beloved prophet محمد صلی اللہ علیہ گوڈنک سورہ شفا دویم سورہ بقرہ یتھی گوڈنچی ورس چلے گوڈنچی آیت پڑھو الف لام میم حروف مقدیات ایمن ہز میننگ زائن خدا تو خدائی سن ذالکل کتاب ذالکل لا ریب وائی ون سبحان اللہ لا ریب فی نبن نو ڈاؤٹ آف پلیس بڑی بنیو سبحان اللہ اکلٹ دپن نو ڈاؤٹ آف پلیس اچھن شکش گنجائشی قرآن پاکس من گوڑنا تھی ارچ لیکن دنیا ایک لیکن پیت کی مگر ربن دو گوڑنا تھی لا رہے اس میں کوئی شک کی گنجائی جو یہ کتنے سورہ ہے 114 سورہ 30 پارے 7 منزل یہ قرآن ہے تو اس میں اگر کوئی شک کرے گا پہلے اس کو وہ ایمان سے ہاتھ دھوتا ہے بلکہ چھ مانن سوری قرآن یہ چھو حق یہ چھو مگر میں یہاں پہ ایک اشارہ دوں گا قرآن اس قرآن کی عظمت دیگر سے بیان سوئی سی تھی کفاروں من تندو دب ہے کالا ساتیر دب دس اس اٹ از فیبریکیٹڈ دپن یہاں سے من گڑت یہ بنو شاید محمد بن عبداللہن پانے اللہ یا حضور بیلی استغفر اللہ یہ گوڑنی کم کفار ہوئے یہ نازل گئی ایم پہ دبو یہ شن رب سن کلام بلکہ کلام کس کا ہے یہ شن بنومت انسان سن بنومت محمد بن عبداللہ یعنی سینس نبی سن بنومت پروردگار کیا گوسر حضور علیہ السلام خاموش مر آلمائٹی اللہ چلیجٹ كل إن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا فرماون پروردگار سار سمعن نبي من من سار انسان نہیں ہوتنے کفار نہیں ہوتنے بلکہ جنن تے انسانن یم دیت منز پادمیا کر یمن سار نہیں چلیں نیریو سا انیو سا یتھی دہ من گڑت یسی کتابا انیو یسی کتابا انیو بنائیت کم دو چلیں پروردگار فرماون فرماون دپن یم حدن لا یاتون بی مثلی حازا فرماون یہ اس کی مثال نہیں لاسکیں گے تو گوڑنے کی چلیں جس کر پھیل یم گئی یم کفار یم منگرد کرن وال منگرد منن وال گئر پروردگارن گوڑنی کے چلیں سنی پھیل ان کو اگر قیامت تو آ جائیں گی پہاڑ تو ٹل جائیں گے آسمان تو پھٹ جائے گا دن رات میں تبدیل ہو جائے گا یہ زمین پھٹ جائے گی طوفان تو آ جائیں گے ہائے دنیا تو پھنا ہو سکتی ہیں زندگیاں تو پھنا ہو سکتی ہیں لیکن قیامت کے صبح تک یہ کفار یہ کفار یہ منکرین اس کتاب کی مثال نہیں لا سکیں گے یہ مہکے نینیت یہ تو یہاں گو یاک ٹاس وہ تھی من رود نیوان ٹھکان ویل کیا کالا گو یہ مہت مشراو بوٹ پائن تو بکھے بیئی تو بکھے یہ شان امسی کتاب یہ شو جادو یہ شو کس کہیں یہ شان قرآن رب سن پروردگار فرماون کل فاتو بی عشر سوار مثلی تان دی جائے نک چلے جو کتاب بینیو بڑی بینیو سبحان اللہ تان دی جائے نک چلے جو بڑی نک دینیو یا تھیش کتاب
فول كتاب نيو بنايت يلي وني اتي گئی يم پھیل ناکام گئی يز سازش تمس چلے جس من دوک ذات ذل جلال حضرت فرمو نہ يل تاي ونن چو يي چو قص کاني يي چو من گڑ تيلي انيو ون كتاب تاي کي بلکي اس جيس تاسورا بنا کيلا كيشو 1475 هجري بونت چلنج پروردگارن قرآنن دیتا آج بھی اس 14 صدی کا لنڈا لفنگا جو ایسی بات کرے کہ اس سے یہ 14 کوئی آیت نکال دی جائے میں اسے چلنج کرتا ہوں اللہ کے اس پہلے چلنج کا ہی تو جواب نہیں دے سکے گا قیامت تو آ جائے گی لیکن اس کا جواب ملنے والا پروردگارن فرمو فرمو انیو من دہی سور گچ دہی سور یم گئی اتھ منز فیل یم ہیکن نین یتھی ون کیا کال وتا دویم تا ون رودنی من ٹھکانس ہوش ون چیم عام فامن من مشراو کیا کال گو یم لوگ بے کال گڑ ہے یہ چھ من گڑ یہ چھ کس کہانی یہ چھ گڑ مت کلام پروردگارن تو بیل من یمن ہت منز دی ون وچھو یمن چھا یہ طاقت اخ سوریا حرف ہیکن قران اسیو پروردگار فرماون وایا کو تو بھی رائب مما نزلنا على عبدنا فاتو بسورة من مثله ودعو شهدائي من دون الليل كنتم صادقين فرماون اگر تو قران تي حكم نہیں دو سور تي حكم نہیں ونن تو اق ایت اق حروف مگر پروردگار فرماون یو فائل لم تفلو ولن تفلو یہ ہرگز نہیں لا سکیں گے ہرگز یہ نہیں لا سکیں او عدت للکافرین بلکہ ان کے لیے اللہ نے نار جہنم کا آگ تیار کر کے رکھا ہے اعجاز کر یہ چھو بے بوجو اخ زمنن اخ یمچ اخ عظمت تس پکو مون انبیاء کرامن ائی معجز دیت کیا ہے معجز ائی ایتھے سائمن معجز کت ون کرو یت تھوڑا سمرائزیشن معجز معجز معنی گو سمپل معنی ان اچھن زیادہ یت لاگن لیول کی پتہ نہیں کوئی سمجھی فرماون معجز گو سو یس نہ دماغس من یہ يتھس دماغي باؤنڈری چ ختم گسن یعنی عقل ہز باؤنڈری یتائی عقل چ واتن عقل وات یتائی فرماون موجس چ باؤنڈری سٹارٹ گسن ایتھے دپ اتھ ونو یہ چ عقل ماورا یہ چن عقل من جن وول اس چ ونن موج بلکہ فرماون علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ دپن علم ان الموجزہ امرن خارق للعادت قرون بالتحدي سالم سالم عن المعارض فرماون یہ معجزہ کیا گو ومن بو سمپل اس من فرماون معجزہ گو یہ زانیو معجزہ گو یل نبی اس نبوت چھ یمن دین یل انبیاء نبوت چھ یمن رسالت دین پچھنا یمن ون ہو اجد دلیل یل اعلان نبوت چھ کرن کان تے نبی یوس کر بوچھس نبی چھنا اور ام کھت چھ گسن کھڑا بیت اپوزیشن ہے اجد سا دلیل آج دے پچھی دلیل کے طور پر اس چیز کو پیش کرتا ہے جو کسی انسان کے عقل میں نہ آنے والا چیز ہے اسی کو معجزہ کہتے ہیں اچھ ون معجزہ کیا چھ ون آو سمجھ ایم اے موجو فرماون پروردگار انبیاء کرام نائی پرت کس معجزہ پانی پانی معجزہ مگر تم روئی مخصوص سپیسیفک ٹائمس تام روئی تم محدود یعنی موسیٰ کلیم اللہ سے موجود دن عیسیٰ سے موجود دن مگر ٹائم ہپو کھانا بوٹ تم قوم گئی پات کم پات روتن سے برابر مگر قرآن کا اعجاز ہے
آج سے پہلے 1445 ہجری پہلے قرآن نازل ہوا ہے بلکہ یہ ختم ہونے والی چیز نہیں ہے بلکہ یہ زندہ معجزہ ہے یہ مخصوص وقت کے لیے بلکہ یہ تب سے لے کر قیامت کے صبح تک معجزہ ہے زندہ موجودہ ہے یہ کم سا وین دینا بڑی وین وہ سینس نبی تائیدار صاحب یوت موجودہ دینا یوت موجودہ دینا یوس قیامت استائن موجودہ یوس قیامت استائن اللہ اکبر کبیرہ میں نے عزیز و میں نے بزرگ و دوستو پروردگار فرماون سبحان اللذی یم پروردگار سبحان گوڈنت کریم کلیئر کٹس مس جواب ات من چھ شکش گنجائش ات من چھ نہ ایبت نہ چھ نقصی دا ون چھ ایمان سان مانن لولن مانن محبتن مانن حق مانن اور یہاں چھ ضروری اچھ ایمان تلا کمس کمس ایمان سارنی ایمان دپن یم پانن بند نیو آئے ہائے ہائے سبحان اللہ ونیو سبحان الذي اسرى بعبده فرما ور یت چھ اسرا بڑی ونیوا اسرا کیا اسرا معنی کو یہ چھ معراج اس دویم نا کیا چھ دویم نا یعنی معراج اتھ کو اسرا تہ ونی اسرا کو سس لٹرل میننگ چھ کر معنی چھ ون امی کو معنی کو رات کو لے جانا کیا رات من رات من اللہ اکبر کبیرہ مگر یس معراج ات حدیث اس یس ات یہ حدیث چھ معراج کو حدیث چھ علامہ زرقانی علیہ رحمہ فرماون یہ حدیث 45 صحابہ نے روایت کیا ہے بڑی ونی وہ 45 صحابہ چھ یہ روایت یہ کس نہ پتا معراج یت 45 صحابہ بیان کرنے ونی سکوتا اتھنٹک ہے امی موجود فرمو پروردگار سن نبی تاجدارو فرمو اصحاب کن نجو یہ میرے صحابہ تاروں کی مانند ہے جس کی بھی اقتداء تم کرو گے تجھے جنت تک لے جائیں گے تجھے تم ہدایت یافت ہو بن جاؤ گے انشاءاللہ فرماون تو ہی بنو ہدایت یافت اللہ اکبر اسرا اتمن معراج پروردگار سن نبی تاجدارو سن ٹٹ نبیان فرمو فرمو اوری جبی میں نے مجھے اوپر چڑھایا گیا کیا مجھے ونچو سوال یہ کج لٹ گو معراج سنا وچھو معراج کچلٹ سنا وچھو تو ازن کر کا سوال معراج کس لٹ گو اس میں ہکو ونتی دپ یو شس تھاون یاد یو ش سون فیت سون بلیف یعنی اہل سنہ والجماعت ایک مرتب کر میں نبی تائیدار صلی اللہ علیہ بڑی بنو صلی اللہ علیہ پتم جو شاید برائے کم تما خز نندر بڑی دی جو صلی اللہ علیہ یتس بوزنا بو درود اخ فضیلت اگر تو اجازت دی یتس بوزنا بو درود فضیلت میں پی من یاد حضرت سفیان ثوری رحمتہ اللہ تعالی علیہ فرماون یہ وچن مگ خانے کعبہ سے جے جک ثواب کرن اخ بزرگا اخ جوان کرن مگر یہ خانہ کعبہ طواف کرنا ایت کیا پڑھن اللہم لبیک لا شریک یہ گوسا یہ پڑھن مگر یہ چھمس کیا سس کالا سوچن سفیان سوری یہ جوان چھو پڑھن ایت درو آئے ہائے ہائے یہ پڑھن ایت یہ گو ہنا دوپن ہمیں یہ کیا یہ تھس چھنی یہ تھس الگ تذبی ہوئی تھس الگ تذبی یہ تھس یہ پڑھو یہ کیا دوپن چھنا سلاب بچنے اور امیس بوان امیس پرس سی فرمان حضرت سفیان سوری رحمت اللہ تعالی علیہ یہ لیے امیس نزدیکو دوپن جوانا میاون سی کیا کرن یہ تھس چھو پڑھو انجا اللہم لبیک اللہم لبیک لا شریک لگا مگر جوان میون میں بو چاند دان درو تو سکیا اس درود
أم جوانن دوبس نهاز كين ميوان تسوكوس ميوان تويكم حال حضرت تويكم فرمونا أنا سفيان سوري بشو سفيان دوبنس بس وان چون وطيا كورس رازس وان كورس رازس فا يشمي ضروري وان واني عندن نيات يشمي ضروري وان زر دوبنس دل جويا بوزني دوبنس آه جوان ميچو بوزني وان كياز فرمونا سلمي بط اك دو گو ويس كوري سفر شروع مگر عام سفر نكي مت مين مال مت بيمس كيا كرن دپن حج بيت الله كرن خاطر فرماون يليم دراي دپنس اس دراي مال پترز حج بيت الله كرن يليز بور پامي وات كيا قال دور گئی دور و دور و اج سارا وس مينس مالس كرن دو مينس مالس كرن دو يپيو بيمار امس ان مي دوا امس دتاي مي حكمة امس كاني مي بادل بواريا واريا چيز دوا لاغ امس مگر ام دواان کرن کم بلکہ آخر کار اس نے راستے میں انتقال کر گیا ام کور وائتی مزے انتقال ٹھیک کورو انتقال وائن کرو غسل کفن دفن بس مگر برما میں دے بہم جوان یلم انتقال کر چن مل امس کیا دلیل فرما من یلم انتقال کر اس کی جو شکل تھی انسانو جیسی شکل تھی اب اس کو اس کی شکل سیاں بن چکی ہے امس گئی روئی سی آئی امس گئی اگر یوت معاملہ علیہ باللہ نعوذ باللہ ثم نعوذ باللہ اگر اثر گس یکتا خجل کری یکتا رسوائی جوان چو دپن تانو سال بدا پاک کاش یمیز دیمو سران یمیز کرو گسل یمیز دیمو کفن یہ کرو دپن لیکن بھی بشو سراون پنیز مالیز رویس نظر اچ روی سی ای گمز اوش گم سی نیج بشو دپن یہ گئی بیا خجل کری میں ما دیم تم دان دپنے یوت مو یوت یو سیا مول چا بدکا یوت چای گنا گا روزمد حتا یوت چاہے یوت بدگردار روزمد یوت چاہے بے حیاء روزمد یوت چاہے نافرمان روزمد امسن شکل چگم سیا میں دوب چھنا سلا بگسن اوڑت یوڑ کے ام ترو آرام دوبن وچو خدا میون کیا کر یل سری سہار چھنا چھانا یلا اوڑ سری داکی دیوان چھنا واریہ طریقہ شدہ کے دیوان پچھو باندھی وان پشے ماشی دبان وانچو مجید مازی وان وان امسی رو بس برما وان ممترو دبنان میترو آرام پات کن یل میں آرام کیا کالس رو ام پت یتی آرام یترو جلو کرگو محمد رسول اللہ ارما ون یتھی ایم یل میں نبی تاجدار گو جلو گر مگر ایم چھن پتا یو کس چھ فرمون جوان چھ کیا ودن یما لکٹ کت مالس روئی سی مرن پت دبن جوان چھ کیا ودن دبن مے کیا مال انتقال انتقال چھ کرن سارنی مرن چھ سانی لیکن مرن گئی کتھا ایم اس گئی روئی سی ای بنئی ہاو تو با لائق چھس گئی سی ون نے بزرگ ایم اس کر کے تنازی دمنا جوانا کچ چھی مول خابس مزے شوسا وانا کچ چھی مول دمنا ہو کی جو چار پائی بیٹھ رہے اللہ اکبر کبیرا ام پد یت می نبی تاجدارو ام نیو تشریف ات شان دس بیٹھ ات چار پائی نی یت ایم سر سرس کل کیا آیا میو نبی فرماون شان کیا نا ایت تولن پن دس شفاعت وہ سر سے کر پاؤں تک اپنا دست شباب پھیر لیا اس کی جو سیاں شکل تھی وہ اب نورانی بن گئی ہے یہ کئی نورانی ایم ترائے اوش چیالی گونا بیدا یہ تو ایم بیدار گو دپن یہ گونا خوش وائن حضور احمد دیا بڑی بڑی وہ ایم حد مگر ایم ترامز دام نصاب ایم ترو دبنا میاوان گوڑ چکوز آئے آئے سبحان اللہ ونی مگلے دبنا چکوز دبنا انا محمد رسول اللہ
بوي چوز محمد بوي چوز امتو غمخار دبلز یہ کیا دلیل امس کت پڑ فرمو چن نظری عنایت امس کت پڑ کرم نظر کرم دبلز ونچیا بوزنی چون یہ مولوز گستاخ یوز اول نمبر بے ادب یوز گناہگار یوز سیاکار یوز خطاکار لیکن یہ آسن باوجود اوسی میں پر درودن ہز کسرت کر فرماون یتھی یمو درود کیو فرشتوں یمت مقرر آسن فرشت یم نبی تائیدار اس نش واتناون درود یہ اس نا پڑھن کسرت اس کرن مگر ہپوری اس گناہگار بے ادب گستاخ مگر ہتھ اس مقرر کم فرشت مقربین تمو نیو ہمس نش فرماون یتھی امس سیا شکل گئی یل امس نیج گئی امس گئی شکلی تبدیل یم یمن درودن پیڑ اندن درودن پیڑ مقرر فرشت یم آئی دون دون یم آئی در خدمت محمد رسول اللہ میں تمام فرشتو ونیو تو بے حسان نبی ہاتھ ڈاٹ نبی علیہ السلام تیرا عاشق مصیبت کا شکار ہو گیا ہے جلدی انیو تشریف جلدی انیو تشریف میں نبی انیو اگلا تشریف دب زین لب تشریف چوہل بران دیدہ ویتو خبران دید بلنا دبزانیتو تشریف دبزانیم اللہ بری بیر نات پانی گزرا وستے باڑی ونی بو دبز یم لول بری بیر نات پانے گزرا وستے وصبہ رویس سور پر ہس استے آمیانی نبی این اقنائش سے تشریف یت جماعت سے تشریف یت جماعت سے نظری عنایت فرمون آمیانی نبی یلسمیون نبی چو یلسمت غمخار چو آت درود اس پیڑ آت درود اس پیڑ پنیس عاشق سیوت نوازن میں کرتا میں دو فضل جہاں کہیں بھی میں رہوں چاہے میں حج بیت اللہ کے لیے جاؤں چاہے دوسرے اسلامی محفلوں میں جاؤں جہاں کہیں بھی رہوں میں اپنی زبان کو درودوں سے تر رکھوں یہوئی چھی وجہ بیون میں سویتی پنیان دوستان یارن یہ سیتے ون کیس وچو سفیان سوری فرما ون میں تو بھگی چھپائیو کتابن یہ چھپائیو کیا جو درودن زوک درودن شوک بڑی امت کیا جو درود فرمو میں نبی تائیدارو یس ایک مردم درود زوئی یس ایک لیڈ میں پیڑ اللہ تعالیٰ چھو صلی اللہ علیہ اشرو پروردگار چھو دہی مرتبہ میں درود کیا جی یشو سکم یس پروردگارن قرآن پاک یل کھولیو یل تراؤوائی پارتے مطالعہ کریو کنیشے چھن پروردگار دپن یہ کام کرمی اپات کریو تو ہی تھی بڑی بنیبا سبحان اللہ بلولن فرماون کون تکام ایستیش پڑھن قرآن پاک کنیشے چھن پروردگار انمت کی میں کر یہ کام پت کریو تو ہی یعنی میں پڑھ نماز تو ہی تھی پڑھ علی عزو بلہ میں دت زکاة تو ہی تھی دی میں کور حائز تو ہی تھی کری کہیں نہیں لکھا ہے
مگر مےٚ گوٚو سوال پٲدٕ ییٚلہِ نہٕ پروردِگارن کُنہِ جایہِ لیوٚکھمُت مگر تٔکسٕے جایہِ چھُن لیوٚکھمُت مےٚ دوٚپ أمِس میانہِ پروردِگار تیٚلہِ کیاہ لیوٚکھُن دوٚپُن وو واحد ایک کام ہے جو میں خود بھی کرتا ہوں میرے معزز فرشتے بھی کرتے ہیں اور کرنے کے بعد میں اپنے بندوں کو بھی حکم دیتا ہوں فرماون واحد درود چھنا ونا ان اللہ و ملائکتو یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلی اللہ یا رسول حبیب غم کر حسب مارے سوہن یکنا غم چوم بار بارے سوہن نالا وسلم علی بہرحال میں نے عزیزوں بزرگوں دوستو درود عظمت شان پروردگار پان تہ کرن فرشتہ تہ کرن اس تہ دیون حکم یہ چھ عظمت شان امے موجب عرض اوسس کرن پروردگار فرماؤ سبحان الذی اسرا بعبدہ را سندس کم کلیل اسرا معنی تو فکری اسرا معنی گو معراج اری جبی یعنی باوس ہور کھاڑن وون پر میں نبی تاج دارو ام پت فرمان بی عبدی ہی بی اتس ونن بند وین اتس ونن ات من تشو راز یت بی عبدی ہس من تشو راز می دے بینس میں پروردگار یہ راز چھ کیا ایم فرمان ایم کو راز چھ یہ اگر می پروردگار ہچائن بند سن بند سن خبر یم تما یم بند می ان تما گسان گمرا یم تما کرہن تی عیسی او کرے ام موجو فرماون فرماون رب مے چوٹ شرکس مولی مے چوٹ شرکس مولی مے تو مینو پنن بند یوسف بند ہے سو ہے تو خدا بی عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى فرماون مینو پروردگار نیو پنن بندے خاص بند نہیں بندے خاص پنن نبی نیون کوت معراج اس کائت پیٹ من المسجد الحرام الى المسجد الاقصى بارکنا حوله لنريه من اياتنا اچ ات ان پک برکت مزات ذل جلال حضرت جل شانو کیج ات من انبیاء کرام س نہیں مسکن جای چی کوس مسجد اللہ اکبر کبیرا فرماون کیا روایت چھ ون خانہ کعب کس سہنس مزوس آرام فرما میون نبی تاجدار مر کیا روایت ون امی ہانی سین گریوس تشریف فرما اللہ اکبر کبیرا یم روز معراج اوس کرن مینس نبی تاجدار باقین سارنی روزن پروردگار سن نبی روزن بیدار مگر یت راز من آرام کرن چون تو میون غمخار محمد رسول اللہ اتی ون پروردگار دیون جبریل اس آرڈر ہو جبریل تشریف نی در خدمت محمد فرماون چھ اگر اتی درواز بند آئی بند آسی حجر مبارکس تیلی وس چھت کی تیلی وس یل ون جبریل علیہ الصلوۃ والسلام بون اختصار اجمالا تو چھن ٹائم آسن کیم بکر کوشش ابریویٹ کرنس پن موضوع انشاء اللہ رحمان کم کلیلس من کنکلوجن کیا یتن کات گ سمجھ دین کات گ فکر تاری یہ چھ آسن مجلس شب جی یہ آسن فضیلت یم من گس انوارات کرن کی حاصل اس گس نہ کانن ہو علی عزب اللہ سوک یس کات اس یہ بوز ات پر عمل گس زیاد کھو زیاد اس کرن کوشش کرن فرماون من یتھی جبریل امین علیہ الصلوۃ والسلام بو مگر یہ امس اس یتھی ہوت نہیں پانے آونی کی بلکہ فرشت
سۭتۍ جمع اور امہِ پتہٕ گۄڈنیتھ پروردگارن دوٚپُس بُراک چھُے کیاہ بُراک اوسُس انُن دپان بہٕ گوٚوُس علماء کرام فرمان یہِ گوٚو جنتس منٛز کیاہ گوٚو اتہِ ٲسۍ بُراک بُراکس پٮ۪ٹھ بُراک أڑۍ ٲسۍ خۄش خۄش کھِرام تِم ٲسۍ خۄش شاید یی اسی نتہٕ اسی وٲرۍ سان اسی کھسہِ سوارِ جِنابی محمد یِم چھِ خوشی کران مگر دپان جبریل امین اکھ بُراک وٕچھُم یہِ وٕچھُم کُنجس منٛز کلہٕ ترٲوِتھ ودان بہٕ گوٚوُس أمسٕے بُراکس مےٚ دوٚپمس بُراک ییٚتے سٲری بُراک اکہِ کھۄتہٕ اکھ خوٗبصوٗرت یِمے خۄش کھراما ژٕ کیازِ ودان دوٚپنس یِم چھِ پننِس محبوٗبس یِتھٕے پٲٹھۍ بُلاوان رٲز کرنٕچ کوٗشِش کران بہٕ چھُس کران ودان ودان رٲز کرنٕچ کوٗشِش فرماوان جبریل جبریلن گوٚو یِہوے بُراک منتخب دوٚپنس ژٕے چھُکھ منتخب ژٕے بنکھ سوٲرۍ جِنابی محمد یُتھُے سوٲرۍ کوٚر مےٚ دوٚپ أمِس یُتھُے نبی تاجدار سٕنٛدِس خدمتس منٛز جبریل امین آو ملکن ہُنٛد ملایکن ہُنٛد سردار بیدار کُس چھُ کرُن کایناتُک غمخار محمد فرماوان ییٚتہِ ییٚلہِ أسۍ عام ہُشیار کرو یا دِمو کرٛیکھ نتہٕ دِمو دڑٕ کُنہِ پلوس ولوس یہِ کرُن ہُشیار چھُنا مگر جبریل امین علیہ صلاتُ وسلام چھُ روحِ نازس وٕچھان دپان اگر بہٕ أمِس آلو دِژ یِتھِس نُنہٕ بور روحس اگر بہٕ یِتھِس پایہِ بٔڑِس آلو دِمہٕ خبر بے ادبی ما گژھِ پروردِگارن فرمومُت یا ایوا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت نبی سٕنٛدِ دربار مہ کھٲلِو آواز ہیوٚر اس لیے مےٚ سمجھ نہٕ کِہینۍ فرماوان میٲنۍ یِم وُٹھ چھِ لبہاے مُبارک یِم چھِ کافوٗرٕکۍ کمِکۍ پروردِگارن بنٲومٕتۍ جبریل امیٖنس کافوٗرٕکۍ یُس شِنہٕ کھۄتہٕ زیادٕ ٹھنٛڈ چھُ آسان فرماو مےٚ دوٚپ أمِس جبریل یہِ ہونٹ کِس لیے بن گٔے یِم کمہِ آیہِ کمہِ خٲطرٕ بنٲے ذاتِ ذوالجلالِ حضرتی فرماوان یہِ ہونٹ کسی کے لیے نہیں بلکہِ آقا کے تلوو کو چونے کے لیے بن گٔے فرماوان جبریل امین علیہ الصلوۃ والسلامن کوٚر یِمن کِس یِتھ پٲٹھۍ کوٚرُن میٲنِس نبی تاجدارس بوسہٕ اور امہِ پتہٕ پھِس تراوٹھ نبی تارس بیدار گوٚو چون تہٕ میون غمخار جِنابی محمد فرمانو جبریل کیاہ حظ دوٚپنس پروردِگار چھُ چون مُشتاق ژےٚ چھُے آز معراج کرُن ژےٚ چھُے معراج کرُن معراج کوٚر ساروٕے معراج گوٚو ہیوٚر کھسُن موسیٰ کو بھی معراج ہوا موسیٰ دوٚپ یورے ارنی رۄپی ارنی رۄپی مےٚ دِ دیٖدار معراجس منٛز گوٚو نہ دیٖدارٕے معراجس منٛز گوٚو مگر موسیٰ تہِ کوٚر معراج ارنی رۄپی مےٚ دِ دیٖدار مگر پروردِگارن فرمو لنگ ترانی ژٕ ہیٚکَکھ نہٕ مےٚ وٕچھِتھ اور پتہٕ چھُو تۄہہِ یہِ بوٗزمُت ییٚلہِ کوہِ طورس کُن أمۍ سٕنٛز ترٲو یہِ گوٚو بے ہوش دوٚپنس ژٕ ہرگِز ہیٚکَکھ نہٕ مےٚ وٕچھِتھ مگر ییٚتہِ ونن پروردِگار موسیٰ چھُ یورے کران اصرار تُہۍ وٕچھِو پننِس نبی سٕنٛز شان تُہۍ وٕچھِو نبی سٕنٛز عظمت تہٕ عظمت تہٕ کۭژاہ رِفات کۭژاہ بُلندی تہٕ تھزر کوٗتاہ فرماوان اورے جبریل دپُس پروردِگار چھُے سلام سوزان بیٚیہِ چھُ یہِ بُلاوان معراجس پٮ۪ٹھ بیٚیہِ چھُ چون مُشتاق ذاتِ ذوالجلالِ حضرتی یہِ تہِ چھِ عظمت یہِ تہِ چھِ شان امہِ پتہٕ فرماوان ییٚلہِ حضوٗر علیہ الصلوۃ والسلام یُتھُے وۄنۍ درٛایہِ اور وۄنۍ اوس کھسُن بُراکس کیاہ اوس کھسُن بُراکس اوس نہ تشریف نیُن فرماوان یُتھُے حضوٗرو کوٚر توقف کیاہ کوٚرُکھ توقف کوٚرُکھ کھٔتۍ نہٕ جبریلن دوٚپ ڈاٹھ نبی کھٔسِو أمۍ ووٚن نہٕ کِہینۍ حضوٗر علیہ الصلوۃ والسلام کوٚر خاموش اللہ تبارک و تعالیٰ فرمان جبریل ازی کیازِ میون محبوٗب کیازِ کھوٚت نہٕ یتھ سوارِ بُراکس پٮ۪ٹھ کیازِ نہٕ گژھان سوار دوٚپُس یوٚتانۍ نیر وَنُس میانہِ طرفہٕ یوٚتانۍ چانہِ اُمتُک اکھ اُمتی یُس سے بہٕ وعدٕ دِوان سٲری چٲنۍ اکھ اُمتی ایک ایک کر کے وہ آسانی سے پُلسراز بار کریں گے
یتی ہوت ون اد کھت کائناتک محبوب صلی اللہ علیہ اد نیو تشریف کات پر براکس پر اتس تی یاد زیون تی یاد امت ہاں زیون تی سجد اللہ مغفر لی یتس تی امت یاد شبیہ داری ورم کھسن پائی نازن یہ کم خطر امت خطر مگر اس کھتیا نا فرما اچھ نبی سی نا فرما تو شو نبی تاجدارو کر پنن یہ سختی برائی مگر امت کی بقا خط اللہ اکبر کبیرہ یل برا کانن یل سوار گئی فرماون برا کچھ رفتار کیا گئی علماء کرام فرمائی یہ چھو برک مظلوم برک معنی کو بجلی لائٹ فرماون یہ چھو یہ چھو برا کچھو یوتائن امسل نظر اس پلر یوتائن امسل حیدی نگاہ یوتان اس تو تائنی اسی پاک اخ قدم تو تائنی اسی پاتین لیو کڑنی کی زازمان دوئی میں زازمان ترے میں زازمان یہ تے پڑھ اجازت ہون انا محمد رسول اللہ جبریل اس کرن تیج عرض بیم تیج یہ تیج گیٹ کی پر پھرشت اسمان توئی کمان تم لن انا جبریل و محمد رسول اللہ یہ تے پڑھ گسن ایک پت بے زازمان یہ تائن ساتن آسمان پت خزن تیج پر صدرت الملتا صدرت الملتا سے بھی آگے جاتا ہے میں ان نبی کرنے یو تی قرار ہر کونس چھو آسن تو یہ سمپل مثال بچھو یہ لیت کان کرن تپو کونس چکر سر یعنی پکنک کے لیے شوڑ گاسن یا چھنا گاسن دپنے اس گاسو پکنک ایم پکنک کو مقصد چھو ایچو وچھن کیا چھا ایچو وچھن کیا سو وچھنو جائے تو گلمرگ گیسو پہلگام گیسو یو تے گیسو سوچاسن تیمک حد ٹارگیٹ مگر مینز نبی تائیدار سن ٹارگیٹ چکیا مینز نبی تائیدار اس کیا وچھن ایمی چھو کرن دیداری حضرت ذاتی ذوالجلالی اللہ جل شانہ فرماون صدرت المنتہ سے بھی آگے ایتا ستی وہ جبریل تو اپنا سیا مین نبی تائیدار فرمو جبریل پاکو ہوتا ہے نوسک میں سو لاکم ریٹی تھا سوسیم سمویل سوری توی میکائیل اسرافیل توی سمی پاک نامن ویلیو پاکیو ویم بھوان جبریل امین علیہ السلام دبنا میانی نبی اگر اکبال ایک موئے موئے کے برابر ایک چپا اگر میں آگے بڑھ گیا تو میرے پر جل جائیں گے دبنا میتجن سہری میتجن پار امین مجال چھن جبریل امین ملکن ہن سردہ اللہ اکبر کبیرہ یہ فلسفہ میاراج فلسفہ میراج چکیا یہ تس بوجھو زمنا شارٹ کٹ اسنا اگر تو ایبو وانے اگر اس کائن پھول یا میچ پھول تراؤو آب اسنا یہ کہت روئے یہ بھی آئے پیٹھ کئی یہ کہت بھی دب ایمی جائی چھت سے کستا ہوا اگر بارون آب اسنا روئے ہوا ہوئی جائی چھ آب اس اگر نار نارچ جائی چھ چھنا ہیور ایم ہیور مگر ہوچ جائی چھ آت تل کی یوسط ہیور آون یعنی پانین پانین جائی چھنا یعنی ایم جائی چھتے پڑ یہ تے پڑ بچھو تے میون نبی چھو نور یہ لکھی نیو ستلوس میں اس نبی سن جائے برن فرمون دمس میں نبی کوئنس کیا بنو سائر بھی چیزو بریوں کیا بنو ذات ذوالجلالی حضرتی تیم فرمونس چونس نبی سن نور پنی نور پہ دب میون نبی سن یس جائے یت پڑ یمن ہنس جائے چھ مثال سمجھان خطر بلا تجبی یت پڑ یم کنی ہنس یا میچ پلی جائے چھ آبس تال آبس تال ہوئی جائے چھ آبس پیٹ ہوئی جائے چھ نارس تال ترو بگری اور فرماور یت پڑ میانیس نبی سن جائے چھ کتا وہ نورانی ہے وہ سچ کت تام جائے فرماور علماء کرام تعجب یہ نہیں اللہ کے نبی وہاں گیا اللہ کے نبی نے معراج کیا بلکہ تعجب یہ ہے کہ اس جگہ سے یہاں آ جانا چھونا مقام چاسی مینس نبی سنو ہر نورانیت اسمان بروردگار سے قرب اسمان لیکن توجب چھون میاراج کی توجب چھو میلا آئے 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 اللہ اکبر کبیرہ فرماور یلوان جبریل حکن بوٹ بگت کے بروردگارن بلو پنن ماشو پنن محبوب فرماور امیش ترجمانی کرن سورہ نجم سمدنا فتد اللہ فقاب قوسین اودنا فرماور
وأنا أنا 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 الله أكبر كبيرا يل يود قريب اس من وجود تت کیا راز و نیاز جائسا قات آئے آئے اتما حقا ادراك اسم اقل من جن واجن نقل اچھ ونن موزن الله أكبر كبيرا مين نبی تاجدارو قرسان جنت انت جهنم انت قرسان مگر جنت من وجود بلال سن پکن جاواز حضرت ابو طلحہ سن خاندارن رمیسا تم سن خاطر دی وچ مکان فاروق اعظم سن خاطر دی اللہ اکبر کبیرہ یم گئی جنتین انصار مگر سوتی بوجو یم معراج پیغام می نبی تاجدار وچ جہنم مکتی مشاہدہ کرو جہنم ات وچ اخ جماعت بون اجمالم بکر ابریویٹ انٹر رحمت تو تھکرا ہونو بکی مين نبي تاجدار يل مشاهد کو ات وچک اخ جماعت کیا وچک مدد بہن میں نبی تو کیا وجو فرماون یمن پر چھ ایک جماعت پر چھ بیاق جماعت مسلط گمت یم چھ یمن کین پلو سے کل فاٹناوان یم چھ یمن کل کل چھ چور کرن اور کیا کال گسن یم کل گسن بے درس ٹھیک گسن یم چھ بے تولن پال یم تراون یمن بے یم چھ یمن بے اللہ اکبر کبیرہ یہ عذاب چھ من یمن پر مسلط کرم ذات ذل جلال حضرت مدى محمد جبريل يم كلو ميوانو يم كلو فرموز مين نبي فرموز جبريل هات نات نبي يم چه چاني امت كم ايلو كم لوك امت يلي من فرز نماز يمن غبن يمن اسي کالو غبن سهر بانگل پڑھائے موزن يمن اس کالا حنا يل زوحرہ زیزائے ازان يمن اس کالو گوبن يتائی پڑھ اثر دور يمن اس ازان گوبن مدد بحمد مہنی پروردگار يمن کی عذاب دپن يمن چو قیام تکل سبحستان يوئی عذاب کل پاٹنا ان بیگش ٹھیک کل پاٹنا ان بیگش ٹھیک اللہ اکبر کبیرہ مہنیو جوانو مہنیو عزیزو بزرگو يمیو پیغام چی يوئی پانچ گان نمازن پابن الله أكبر وقت نماز چھئی تخت سرندو وقت نماز چھئی بندگی بینیا بے وقت نماز چھئی مزاق چھندو بے وقت نماز چھئی شرمندگی بیاق جماعت وچک یمن اس مات سٹن زفرشت اس یمن اتس من اک ووٹ یکون ریڈی بیاق ووٹ یکون فرماون میان نبی تاجر یم کوم لوک پت اس بی فرشت مات سٹن خون ہتھی یہ اس اسس بار فرماو جبیل یم کوم فرماو یم گئی چانی امت تیم یم ونا ونی اس کرن غیبت اس کرن یم یتی اس مسجد من نیرم پت لاگن غیبت کر یم سٹی السلام علیکم یم فرینڈ تم سزی غیبت اور فکر اللہ اکبر کبیر ام اس معراج کو پیغام جو ہے نماز بنن پابند صلات بنن اور یم کی سان نیکی کی طرف پلٹاو بدکری تراون گناہ تراون اور نیکن کن یون اور معراج کو پیغام جو ہے پروردگار اس کو منگو یہ دعا آسان خدایا اس بن اس بنا پنج گان نماز ہن پابند میں نے پروردگار آج دل لدن دا جن دا از مرض دارن مرضن شفا از قرض دارن قرض صدا ریما یت جماعت اس بڑ یاری یت بستی بڑ یاری میانن جوانن رت روزگار میانن عزیزن دلک سکون یمن بزرگن در تندرستی یتا یمن بچن کر اسلام و خدا کریما دین دنیا ہش ترقی کر کریما یت جماعت اس دین دنیا ہش ترقی بے یم حاجت ہے ہے تمن حاجت روا نی حاجت تی روا جائز حاجت روا کریما سون ی پڑن ونن ایت کر قبول کریما اگر کا کوتا گر تت کر در گزر بہرحال یپوری نے سوئے سو شب معراج خطر دعائے شفا خطر 500 روپے پلس سات اور بے ہاتھ دعائے مغفرت خطر 100 روپے اور دعائے برکت خطر 100 روپے دعائے شفا خطر بن ہن خطر 100 روپے اور دعائے شفا اچھن ہن خطر 100 روپے اور دعائے مغفرت فزی دید 100 روپے دعائے مغفرت عبد الغنی بھٹ 100 روپے دعائے مغفرت
اچھا میسر ہاتھ روپی مغفرت زاہد فاروق دعائے مغفرت زاہد فاروق اور مغفرت دعائے مغفرت غلام احمد راتھر صاحب اور دعائے مغفرت فضیدیت بیئی ہاتھ روپی انسن خطر دعائے مغفرت محمد سبحان بٹ و اہلیہ امسن زاہد روپی پروردگارا یتھا ایمن پنی بارگاہ منزون قبول کریمہ ایمہ امواتن خاتن جمن کرتے ہیں جن امواتن جنت نصیب یمیں میراج عالمن میں وسیل آج کرو جنت نصیب کریمہ یا جماعت سیاری یم دار لطمان داجن دوا یمو ہاتھ روپی دیس پانچ روپی دیس یکیاں ساجی کمو چینسیس خانہ خدا اس پروردگار ایمن کر شفائی کاملہ آج کر شفائی اوجلا یا جماعت اس مزیم بھی ہماری منتی شفا کوری مالن برد بوشی ایال بارن وسط روزی تنگ دستن برکتی گوی بھی کریمہ سانیس حال از رحم از سانیس اہل و ایال از رحم کریمہ یمتی بے اموات رحمی تیمن کر مغفرت جنت کرک نصیبت قبر کرک پرز نور کریمہ لڑ لڑ کرک جنت نصیب کریمہ لڑ لڑ کرک جنت نصیب کریمہ مسلمان کر اتفاق اتحاد کریمہ یت ملت اس کر اتفاق عطا کریمہ تھاو در امن آمان عطا کر دی عاقبت ایمان ترجمان تھا دی کلمہ معظم لا الہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما علینا الا البلاغ